السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید ہے کہ سارے بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ اللہ پاک سارے بھراواں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جی سوہݨا بھرا، ہک شروع کیتی ہوئی سی ہسٹری لادی گینگ دی، اڄ اوندا چوتھا حصہ میں تہاݙی خدمت وچ پیش کریندا پیاں۔ تاں دوستو، میݙا جیڑھا مقصد ہے نا، او اے ہے کہ جیڑھی ساݙی نوجوان نسل ہے، انہاں کوں میں ݙساوݨا چاہناں کہ اے جیڑھے اے گینگ بݨیندن لوگ، انہاں دا انجام کے نکلدا ہے۔ تہاݙے سامݨے ہے، اس گینگ دے تساں ݙیکھ گھنو کہ بندے اکثر دنیا توں ٹر ڳئے۔ دوستو، جیڑھا گینگ وچ رلدا ہے نا، یا تاں اس پولیس مقابلے وچ مارا ویندا ہے، پکی ڳالھ ہے، یا اپݨے مخالفاں دے ہتھوں مارا ویندا ہے، تے یا اپݨے گروہ دے ہتھوں مارا ویندا ہے۔ لیکن اے ڳالھ پکی ہے کہ جیڑھا اس فیلڈ وچ ڳیا ہے نا، وت اوندی واپسی ممکن کونی، وت موت ہے اوندے واسطے۔ خاص طور تے جیڑھے سوشل میڈیا دے اتے اسلحہ گھن کے آ ونڄن نا، قانون وی وت اپݨی حرکت دے وچ آ ویندا ہے۔ تاں دوستو، اگر ہک بندہ دنیا ٹر ڳئے، چھوٹے چھوٹے جیڑھے ٻچے ہن نا، جیڑھے او ویسن نا سکول، لوگ انہاں کوں آکھسن، یار، اس دا پیو چور ہئی، اس دا پیو ڈاکو ہئی، اس دا پیو قاتل ہئی۔ انہاں ٻچیاں دا کے مستقبل رہ ویسی؟ میں نوجواناں کوں خاص طور تے ویڈیو میں بݨیندا پیاں نوجواناں واسطے کہ مہربانی کر کے کہ اپݨے آپ کوں تعلیم دے وچ تساں جو کرو، تعلیم والے پاسے ونڄو۔ تے خدارا ایں اسلحے کول، انہاں گینگاں کول ہٹ ونڄو، اے کوئی چنڳا کم نہیں۔ تاں دوستو، ہݨ آندے ہیں ویڈیو والے پاسے۔ تاں تہاکوں ݙسیندا پیا میں، جتھاں ہݨ صدیق ٹھوری جیڑھا ہے، او خدا بخش دے ہتھوں مارا ڳیا ہئی۔ تے اتھاں وت تہاکوں ہک ٻئی دلچسپ ڳالھ ݙساں میں کہ ہک شیر افغان بزدار ہے، تہاکوں یاد ہوسی، اس ہک انٹرویو انہاں دا ونڄ گھدا ہئی۔ اس انٹرویو دے وچ شبیر لادی آکھا بھئی جیڑھا اظہر چوہدری ہے نا، ایس ایچ او، بھئی اوں ساکوں فون کر کے آکھا ہئی کہ صدیق تھلوری 20 لکھ روپیہ گھن کے آندا پئے، ایکوں تساں مقابلے اچ مار ݙیو، 5 میکوں ݙیوائے چا، 15 لکھ تساں گھنائے چا۔ اے میں آپوں ڳالھ نہ کریندا پیا، اے باقاعدہ نیٹ دے اتے انٹرویو ودا ہے شبیر لادی دا، جیندے وچ اس اے ذکر کیتا ہے۔ بہرحال، اے اس دی ڳالھ ہے۔ تاں دوستو، جیڑھلے انہاں قبیلاں دی آپت دی دشمنی، قوم دی دشمنی شروع تھئی ہے نا، جیاݨے دی تے جنداݨیاں دی، ݙوہاں پاسوں نقصان ٻہوں زیادہ تھی ڳئے ہن۔ اتھاں وت ہݨ ایندے وچ آ رلدا ہے ہارون۔ ہارون دے بھرا کوں فائر مریندی ہے ݙوجھی پارٹی، پیراں دے وچ، لتاں چ ہوندی ہے، زخمی تھی ویندا ہے۔ زندگی ہے، گھن ویندن ہسپتال، بچ ویندا ہے۔ اتھاں خدا بخش چکراݨی وی ہک بے گناہ بندے دے لت فائر مریندا ہے۔ یعنی کہ انسانیت اتھاں جیڑھا نا دم توڑ ڳئی ہے۔ اتھوں ہارون اپݨے بھرا دا بدلہ گھنݨ واسطے او وی انہاں لادی گینگ اچ رل ویندا ہے۔ 8، 10 ݙیہاڑے گزردن، اے سارا گینگ جنداݨیاں تے حملہ کر ݙیندا راتیں۔ 17، 18 بندے ہوندن، اسلحے سمیت ویندے نے۔ اے جنداݨیاں دا ہک محمد اسلم ولد خمیسی، اے اوندی بیٹھک دے اتے حملہ کر ݙیندے۔ اتھاں ݙو جوان فوت تھی ویندن۔ بھرا ہن ݙوہیں، ہک دا ناں ارشاد، ٻئے دا ناں سجاد۔ اس بیٹھک دے وچ ترے انہاں دے مہمان ہی ہن، سجاد تے ارشاد دے۔ او زخمی تھی ویندن، ارشاد تے سجاد۔ اے تہاکوں تصویراں نظر آندیاں پئیاں ہوسن۔ اے ݙیکھو، اے ارشاد تے سجاد ہن، جنہاں کوں لادی گینگ آلاں بے گناہ مار ݙتا۔ اتھوں یقین کرو کہ ظلم و بربریت دا ایسا بازار گرم تھئے جیندا حد حساب کونی۔ لوگاں کوں یاد ہوسی، بھراواں کوں، کہ انہاں وت جیڑھے ورثا ہن، انہاں اپݨیاں لاشاں رکھ کے انڈس ہائی وے شاہ صدر دین کول بند کیتی، احتجاج ہی کیتا نے، آر پی او وی موقع تے آیا، سارا کجھ آیا، ہر کہیں کوں پتہ ہے اس ڳل دا۔ تے اے ظلم تے بربریت اتھوں جیڑھا نا انہاں دی شروع تھی ڳئی۔ جیڑھے اخیر او رمضان بلچھاݨی تک ویندی ہے۔ تاں اتنی ظلم تے بربریت دا جیڑھا اظہار تھیا ہے نا، یقین کرو کہ دل کوں بڑی تکلیف تھئی ہے۔ پورے ضلع ڈی جی خان دے وچ ہک کہرام مچ ڳئے۔ کوئی بندہ انہاں کول محفوظ کون ہئی۔ اے وت تساں ݙیکھو بھئی، اے چھوٹی چھوٹی عمر دے وچ جیڑھا ہے نا، اے آپ ہی مریندے رہن، ٻنہاں کوں وی مریندے رہن۔ وت انہاں دا تہاکوں پتہ ہے بھئی، جیڑھا ڈاکے مریندن نا، اے تے ٻیٹھے ہن پہاڑی درہ سفید والے پاسے، اتھاں کوئی روزگار تے انہاں دا ہئی کونا۔ ہن تاں ایہے ڈاکے، اے موٹر سائیکل ہی کھسݨے، گݙیاں کھسݨیاں، ہک ٹریکٹر ہی کھسانے، تہاکوں پتہ ہوسی، اوں ٹریکٹر تے بڑا رولا پیا رہیا ہئی۔ تے اس ویلے تے گھن کے اے نکل ڳئے ہن، کامیاب تھی ڳئے ہن۔ جیندا شاکر حجاݨا آہدے بھئی ٹریکٹر تے بھونگا تساں منگا تے بھئی اس چکر اچ خدا بخش کوں مارے۔ تے بہرحال انہاں دا مین ٹارگٹ جیڑھا ہئی نا، او ڈی جی سیمنٹ ہئی۔ اس ٹائم دوستو پوزیشن اے ہئی کہ جیڑھے بس آندی ہے نا مزدوراں کوں گھن کے ڈی جی سیمنٹ دے وچ، ہک گݙی اڳوں پولیس دی ہوندی ہے، ہک گݙی پچھوں پولیس دی ہوندی ہے سیکورٹی واسطے۔ اے وت جیڑھے بھتہ منگدے ہن نا، اے انہاں دا کروڑاں دے وچ بھتہ منگدے ہن۔ انہاں دی گݙیاں تے حملہ کرݨا، انہاں کول نوکریاں منگݨیاں، انہاں کول بھتے منگݨے۔ انہاں اکا جیویں انھی مچیندی ہے نا، یقین کرو انہاں انھی مچا کے رکھ ݙتی ہے۔ اتھاں وت ݙو تمن ہن، تمن لغاری، تمن کھوسہ۔ تمن لغاری والے پاسے ونڄو نا تساں، اے سخی سرور اتھاں فورٹ میٹروتین تے لڳ ونڄو، تساں رات دا سفر کرو نا، رات دا، تہاکوں کوئی ٹینشن کونی۔ امن سکون ہے، تہاݙے اڳوں کوئی نہ پھرسی، تہاݙی بائیک کوئی نہ چھک گھنسی۔ لیکن تمن کھوسہ والے پاسے تساں شام توں بعد نہیں وے نکل سڳدے۔ اے پوزیشن ہئی۔ ہݨ پولیس ہی تاں اپݨی رٹ قائم کرݨی ہئی کہ نہیں کرݨی۔ کوئی وی قانون ہے، اس حرکت وچ آوݨا ہوندا ہے۔ تاں دوستو، اتھاں آ کے نا احتجاج ٻہوں زیادہ تھیوݨ لڳ ڳئے ہن۔ سارا جیڑھا نا بھئی ہک کہرام برپا جیویں ہوندا نا، اونویں تھی ڳیا ہئی۔ خوف ہئی ݙوہاں قوماں کوں، جنداݨیاں کوں وی تے جیاݨیاں کوں وی۔ جنداݨی اکثر 80% لوگ اتھوں نقل مکانی کر ڳئے ہن۔ کجھ کوٹ ادو ونڄ ٻیٹھے، کجھ ونڄ ٻیٹھے سݨاویں تے کجھ ونڄ ٻیٹھے پروں سلطان کالونی، کجھ مظفر گڑھ ونڄ ٻیٹھے۔ اتھوں اے علاقے چھوڑ ڳئے۔ اتنے حالات خراب ہن۔ پولیس آلا بڑی ہمت کریندے رہن، پولیس آلے انہاں دے ٹھکاݨے وی انہاں تباہ کیتے نے، پولیس آلا بکتر بند گݙیاں نال کیتے نے۔ تے پولیس آلا جواناں اتھاں قربانیاں وی ٻہوں ݙتیاں۔ تے نوجوان نسل کوں اساں اے آہدے ہیں کہ کم از کم تساں اس حقیقت کوں مد نظر رکھو بھئی حقیقت کے ہے، حقیقت تھیندا کے پئے اتھاں۔ تاں دوستو، چونکہ لمبی تھی ویسی ویڈیو، وت دوست اتنی ݙیہدے وی نہیں میری ویڈیو، وت اوکوں آدھی چھوڑ ݙیندن، سکپ کر ݙیندن۔ تے دوستو، میں اڳے وی تہاکوں گزارش کیتی ہے کہ میری ویڈیو کوں لائک کیتا کرو تے کمنٹ کیتے کرو بھئی تہاکوں اے ہسٹری اچھی لڳی ہے، نہیں لڳی۔ ایں ہسٹری کوں میں اڳاں چالو رکھاں کہ اتھائیں ختم کر ݙیواں، کلوز کرݨی ہے تے میں باب اتھائیں ٹھپ ݙینا۔ جو اگر ایکوں جاری رکھݨا ہے تے میکوں کمنٹس وچ لازمی ݙسائے۔ میݙا مقصد صرف ایہو ہے کہ نوجواناں کوں میں ݙساں بھئی اس گینگ آلاں دا انجام کے تھیندا رہیے۔ اے جیڑھے ظلم و بربریت دا بازار گرم ہئی، انہاں دا انجام میں تہاکوں اڳوں ݙکھاوݨے بھئی انہاں دا انجام کیا ہے۔ ہݨ اے شبیر الاڈی تساں ݙیکھ گھنو، اتھاں قانون وی کولی کجھ غلطیاں تھئین۔ ہݨ جیڑھا شبیر الاڈی ہاوے، تساں یقین کرو، جیڑھا محمد الاڈی کوں مارا نے نا، شبیرو تونسہ شریف دے وچ ستویں کلاس the student ہے۔ ستویں کلاس the student ہے، تساں آپ اندازہ لاؤ۔ تے اوندے تے ایف I R کیندی ݙیندے پئے ہن؟ اوندے پیو دی۔ اور تہاکوں مزے دی ڳالھ ݙساں، جݙاں دے بھرا مجیدو مویا ہئی، اوندی ایف are وی شبیرو تے ہے۔ شبیرو تہاکوں آپ کوں پتہ وت انتے مظفر گڑھ والے پاسے زخمی حالت وچ نپا ڳیا ہئی۔ بس اوندا جیڑھا حشر تھیے، او تہاکوں میں کل ݙسیساں۔ تے ملسوں وت انشاءاللہ کل ہک نویں ویڈیو دے نال۔ تے کل تک دوستاں کول اجازت۔ اپݨا خیال رکھائے دوستو، دعا وچ یاد رکھائے۔ تے انشاءاللہ کل ملسوں سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔